سلام سلام أمن العالم تركو نيشانا لي فتواتن كبران انتخات هادلتي كمي تخونو كل سلام إكزابير يمسكن بوغني سلامية نسخاتكم وين بابزل لهم هو سلامكم بزح ترف إيبالالي كبرات حواتي انكو عدما ناوشانا لي بسلام مزاقو للوم عنتي حيزلكم زمزاقو فيديو خعا كم تلمود على تاوي شرفي بنا إثيوبيا نقد بانكي إنا بكفتنا مدن زشرفانا يقلي بانكتات بوانو خعا بتقلي معراقا عمي بزيحو كمي كوينو نزل حبيرنا نرينا قنبت عسد خلتا ويكعا مي عسرا زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان كويت دينار باوند سترلينج يونايتد عرب أمريكا درهم سعودي عرب ريال عمان ريال جوردان دينار بحرين تركي جبسي يمن وزت زبالو كرينا سنة أنيحيت channel حدش تسخنكم سبسكرايب نبرة تسخنكم كعلى لايك شير ناقوركم عبرتها تعني ثلاثة شحن وقتها بتعمل شوكي لنيخو سلازي ثلاثة شح عاوز دخلت سلسلة معك سياخاتو لايك شير سبسكرايب كبروا لك عبيت واي معري أنا بتعمي إذا مسكنكم زخبركم بتعمي يسفتوكم عاوز لرجازين دخلت صح زرد أخم نسخاتكم بناتكم حاجز لزخن بتعمي أني لي كبرات حواتي بمجمرة أنريو ناي أمريكا دولاري كون حدا ناي أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 224 قرشن 00 سنتيمن كشرف كله $100 عسد خلتش حنا 400 يمثلو الدولار بناي زحي بانكي 231 قرشن 49 سنتيمن كشرف كله $100 عسرت سلستش حن حدا 249 قرشن يمثلو الدولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا بتعمي قرناش نارينا له بتعم مالتيو أبزي سلسة 4 معلتزي إناش قلق ولا يزركب حن دولار بنا إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 257 قرشن 9 سنتيمين كشرف كله $100 عسرت حمشت شحن شوعت 209 مزقله بدعم قرناش أرينا نهو جن كيت شهور حدا معلت عدفن كيبلنا مالتيو قصيلنا نريو يورو يكون يورو بنا إثيوبيا نقد بانكي 229 قرشن 05 سنتيمن كشرف كله 100 يورو عسد خلت شحن 905 يمزقلو يورو بنا جلوبال بانكي 249 قرشن 9 سنتيمن كشرف كله 100 يورو عسد 4 شحن 909 قرشن يمزقلو يورو بنا إثيوبيا بلاك ماركت ويكعب بحوالا 276 قرشن 5 سنتيمن كشرف كله 100 يورو عسرت شوعت شحن 635 قرشن يمزقلو مالتيو كبرات أحواتي قصيلنا نريو ناي سويسرلاند فرانكي كخون حدا ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 236 قرشن 05 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 13 شحن 605 يمزقلو ناي سويس فرانك بنا وقاقم بانكي 261 قرشن 25 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 16 شحن 225 قرشن يمزقلو مالتيو ناي سويسرلاند فرانك بنا إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 280 شومونتن قرشن 76 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 10 شومونت شحن شومونت 276 قرشن يمزقلو مالتيو بمقصقال نريو ناي أستراليا دولار حدا ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 7 شومونتن قرشن 15 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 7 شحن شومونت 215 قرشن يمزقلو ناي أستراليا دولار بناي وقاقم بانكي 85 قرشن 04 سنتيمن كشرف كله 200 ناي أستراليا دولار 8 شحن 504 يمزقلو مالتيو أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت 201 قرشن 06 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 10 شحن 206 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي كندا دولار حدا ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 86 قرشن 07 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 8 شحن 607 يمزقلو مالتيو كندا دولار بناي النات بانكي 95 قرشن 57 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 8 شحن 700
ይቅርታ 100 ናይ ካናዳ ዶላር 9557 ይመጸሎ ማለት እዩ። ካናዳ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 112 ቅርሽን ነጥቢ 87 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 11287 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ብመቀጻል ንሪኦ ናይ ቻይና ዩሃን ሓደ ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 16 ቅርሽን ነጥቢ 67 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 1667 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 18 ቅርሽን 32 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 1832 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 21 ቅርሽን 80 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2180 ብቻ ይመጸሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ እስካብ ሕዚ ክሪኦ ፀናሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን። ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ምግባርኩም ኣረጋግፁ እሞ ላይክ ዘይገበርኩም ላይክ ግበሩ ክብራት ኣሕዋተይ። ካብ ናይ ዓረብ ሃገር ኣዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሸርፍ ናይ ኩዌት ዲናር ሓደ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 513 ቅርሽን 06 ሳንቲምን ክሸርፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 51306 መጸሎ ናይ ኩዌት እንድሕር ተዓዚኩሞ ካብ 525 ኣብዚ በፂሕኒዮ 12 ቅርሺ ቅናሽ ኣሪእና እንሄው ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ሓደ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 33 ቅርሽን 75 ሳንቲም ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 35 ቅርሽን 75 ሳንቲምን ክሸርፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 33,75 ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ግሎባል ባንኪ 36 ቅርሽን 16 ሳንቲምን ክሸርፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 36,16 ቅርሽን ይመጸሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 42 ቅርሽን 95 ሳንቲምን ክሸርፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 42,95 ቅርሽን ይመጸሎ ብሳናቲም ቅናሽ አሪእና ነው ብዙሕ ዝጋነን ኣይኾነን። ቀፂልና ንሪኦ ናይ ስዑድ ዓረብ ሪያል ይክኸውን ሓደ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 33 ቅርሽን 00 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 33 ሽሕ ብቻ ይመጸሉ ማለት እዩ። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኣምሃራ ባንኪ 36 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 36,15 ቅርሽን ይመጸሉ ማለት እዩ። ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 42 ቅርሽን 05 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 42,5 ቅርሽን ይመጸሉ እስካብ 43 ቅርሽን ልዕሊ በፂሕ ነይሩ ከባቢ ሓደ ቅርሺ ቅናሽ አሪእና እንሄው ናይ ስዑድ ዓረብ ማለት እዩ። እስኪ ኣብዚ ሕዚ ግዜ ብትኽክል ከይቀነስኩም ከይወሰኩም ኣብ ስዑድ ትርከቡ ኣነ ኣብ ስዑድ ስለ ዘለኹ ማለት እዩ ክንደይ ሓዊልኩም ብበዝሕና ብችርቻሮ እውን ይፈላለዩ ሓደ ካልኣይ ከዓ ኣብ ሪያድና ኣብ ክፍለ ሃገር ዘለኸን ድሕሪት ማለት እየ ስለ ዝፈላለ ኣብዚ ቦታ ክንድዚ ሓዊለልክን ኣብ ኮሜንት ተጻሓፋ ማለት እዩ። ንስንስኻትኩም ሓበሬታ ተውሃቡ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ይክኸውን ሓደ ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 41 ቅርሺ ይቅርታ 410 ቅርሽን 00 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 41 ሽሕ ብቻ ይመጸሉ ማለት እዩ። ብምቕጻል ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ሓደ ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 222 ቅርሽን 65 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 22,265 ቅርሽን ይመጸሉ ማለት እዩ። ብምቕጻል ንሪኦ ናይ ባህሬን ዲናር ሓደ ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 418 ቅርሽን 30 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 41,830 ይመጸሉ። ቀፂልና ንሪኦ ናይ ቱርኪ ሊሬ ሓደ ናይ ቱርክ ሊሬ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 4 ቅርሽን 05 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቱርክ ሊሬ 405 ይመጸሉ። ቀፂልና ንሪኦ ናይ ግብፂ ኢጅፕሽን ፓውንድ ሓደ ናይ ግብፂ ኢጅፕሽን ፓውንድ
بتصليم عداقة 3 قرشن 12 سنتيمن كشرف كله 100 ناي جبز باوند 312 قرشن بتشاي متسألو مالتيو بمقص على نريو ناي يمن ريال حال ناي يمن ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعب بتصليم عداقة 0.62 سنتيم كشرف كله 100 ناي يمن ريال 62 قرش بتشا يمتسألو مي عسرة ويكعب بومبت 12 كم زي مثل أبناء إثيوبيا بلاك ماركت ويب سايت ويكعا أبناء حقاو زخون بانكتات أبدر رجز أمز أمدوو علتها وشرفي كم زي مثل نيرو نسخم كتا حساب رئيتو نيكم نزلو ما كومنت تصحفو اسكع فيديو في الزقامة نسخطات لكم كاب لبنا مسكم كوية دقيمة لايك شر مقبار أي ترسعو كبرات حواتي دعمي يسفتو كومن زخورا كومن ساسنايو باي باي.